اسين ته تنهنجا نوڪر آهيون، تون پاڻ ڀيري آهين پڪو. دوستو اهو جلال چانڊيي جو ڀلو ۽ پراڻو ڪلام آهي ۽ جلال چانڊيو توهان کي خبر آهي هڪ وڏو فنڪار. اسين ته تنهنجا نوڪر آهيون، تون پاڻ ڀيري پڪو. ۽ اها سچي ڳالهه آهي دوستو عاشق جٿي ڪٿي مار کائيندو آهي پوء هن ڪلام ۾ اهو سمجهايو ويو آهي ته اسان ته تنهنجي لاء ديوانا ۽ پريشان آهيون، ليڪن تون پاڻ پنهنجي ڀيري تمام گهڻو پڪو آهين ۽ پاڻ ڪس کائڻ جي لاء تيار ناهين دوستو اهو ڏوراپو جلال چانڊيو پنهنجي ڪلام ۾ پنهنجي محبوب کي ڏئي پيو جيڪو. دلربا ڪٿي ڏبو ناهي ڌڪو، رسي ويٺي يڪو علي حسن ببر سان. توهان کي جلال چانڊيي جا ڪهڙا ڪلام پسند آهن ڪمينٽ سيڪشن ۾ لازمي رايو ڏجو پنهنجو ۽ هي ڪلام سڄو ٻڌو توهان اميد آهي ته توهان کي ڪلام پسند به ايندو ۽ وڊيو کي لائيڪ ۽ شيئر لازمي ڪندا ڪيو.